بیاہتی۔ سلام علیکم واجہاں، دوستاں۔ من یہتاں۔ ببخشے۔ بیاہتاں کہ گوشاں شمارا مروچی ایشی سال سیال سیٹ کنگ ایں۔ ما ہم سیٹ کرت و یک عدد چی بنائیں۔ چاریتی شی یک عدد گرشہ ایں۔ یک سلاہی برکنئے سرا، یک چی مشکوشی سرگی درگی جائے۔ یک چیز مان جنئے تمیز تمیز۔ شی بو سرگی۔ نوں اید یک سلاکی برکن، یک والپی متری ہما اشدا درگی جائے، یک سلاکی برکن، پچ تہا گوازینے، وش وشو گت کو، وت پیش مور کنئے۔ دیما ہم سیٹ کرتے وہدی۔ پدا مانی کنئے آپ، مثلاً ایشی کہ تا ادا اگہ بہ بی دو کاشک واتیکس ہما سپید کنندہ کہ بو کلورکاں ریچے متے یک کم کہ چی کنئے، پد با تلمبہ شیا گوات کنئے۔ از اینجا با تلمبہ بادش می‌کنی۔ وا وڑے نوں شی بو ہما مایع ضد عفونی کنندہ، نوں ما شما ضد عفونی کنئے۔ چا؟ ہاں؟ ہرچ گوات کنئے تمیزتر، پشاری بالاتر بی۔ ہر جاگہ کہ ریش درا یا آئی متران شا، آیاں کہ متر شا، اوت متران زینان ضد عفونی کنئے، آیاں کہ مثلاً ماشین شا، ماشینان ضد عفونی کنئے، آیاں کہ ہر شا، اوت ہر گندل کچوان چپ درا سیا احتیاط کنئے۔ کس بہ فکر ما شما نہ ایں، وہدے چیزی ہم گیر نہ وت ڈوکاناں، من مایع ظرفشویی نہ ایں، نہ آ، وت پیم کنے دگہ۔ یک تلمبہ، یک گرشہ، بس خلاص، شمی مایع ظرفشویی، شمی ضد عفونی کنندہ برابر بو۔ کس نہ خارت پشت من، جواز ناخن انگشت من۔ سال سال سیٹ کنگ ات، ما ہم سیٹ کو۔ خدا حافظ، الہی من پشما مرسی اش توجہش۔